برنامه اخباری آزادی را از استودیوی رادیو آزادی در شهر پراگ جمهوری چک تقدیم میکنیم. سلام بیننده عزیز، امروز 9 سپتامبر است. در برنامه این گزارش را داریم. امتیاز به خدمات زیر رهبری بیک صبور. حکومت تاجیکستان قریب 135 میلیون سامانی قرض دو شرکت مربوط به خدمات علاقه را بخشیده است. پهلوان تاجیک را به مسابقه در روسیه راه ندادند. او در فرودگاه سوچی وقتش را بیهوده نگذراند. در نظام نوی بهاگذاری تعلیم در تاجیکستان که مورد آزمایش قرار گرفته است، بهای 5 از 2 پیشطرف فرقی نخواهد داشت. 8 میشود خوبتر، 9 میشود عالی، 10 میشود عالی. امروز در تاجیکستان از 33مین سالگرد استقلال تاجیکستان جشن میگیرند. تا 33 سال پیش تاجیکستان یک کشور عضو اتحاد شوروی یا SSSR بود و با پاش خوردن این اتحاد تاجیکستان استقلال دولتی اعلان کرد. حکومتداران تاجیکستان اعلان کردند که پس از 100 سالها تاجیکان دوباره صاحب دولت خود شدند و در مرکز دوشنبه هیکل اسماعیل سامانی را همچون اساسگذار دولت تاجیکان گذاشتند. دولتی که اسماعیل سامانی 1000 سال پیش اساس گذاشت، پهنایش بیشتر از حدود تاجیکستان امروز بوده است. یک محقق تاجیک در تحقیق خود مرز دولت سامانیان را دقیق تر کرده است. همکارانمان براد یوسفی و ارشاد سلیمانی با این عالم جوان هم صحبت شدند. این خریطه یا نقشه جغرافیایی دولت سامانیان است که در پشت مجسمه اسماعیل سامانی در مرکز دوشنبه حکاکی شده است. تا 1 سال پیش اینجا خریطه دیگری بود که 30-40% حدود این دولت را فرا نمی گرفت. خریطه نو حاصل پژوهش علمی نیکروز سفرزاده، دانشمند جوان تاجیک است. اخبار خیلی زیادی از سرچشمه است که اشارت میکند که قلمرو دولت سامانیان خیلی گسترده تر از اون چیز که حاضر تصویر می شود. برای همین به من توصیه دادن که خب موضوع جغرافیای تاریخی دولت سامانیان را برای تحقیق انتخاب کنم و با استفاده از این اخبار منابع همین نقشه کامل یا خود همین خریطه نوی دولت سامانیان که عملاً در همون قلمرو عرض وجود کرده است در پی همین تحقیق تهیه بشود. پس از انجام پژوهش این دانشمند، اکادمی ملی علم‌های تاجیکستان به حکومت شهر دوشنبه پیشنهاد می‌کند که بر اساس دستاوردهای نوی علمی نقشه مجمع اسماعیل سامانی را نو کنند. تاریخ‌نگار تاجیک نورعلی دولت میگوید در زمان شوروی به جغرافیای تاریخی خصوصا دولت‌های گذشته مردمان آسیای مرکزی چندان توجه نمی‌کردند. به قول او حالا که امکان پژوهش عمیق‌تری تاریخ ملی فراهم شده است، نمی‌توان این کار را بزرگنمایی تاریخی نامید. هر گپی که می‌بیاد سند دارد، استناد می‌آورد، مثلا سرچشمه‌های تاریخی رو می‌آورد. بحث علمی همیشه وجود داشته می‌تواند. مثلا امکان دارد که بعضی‌ها مثلا نظر خود را گویند یا راضی نباشند، اما من فکر می‌کنم که هر جانبی که اگر گپ می‌زند باید دلیل بیارد که مثلا علم به بحث نمی‌شود. دولت سامانیان در برابر برمکیان، طاهریان و سفاریان یکی از نخستین دولت‌ها از خانواده‌های محلی پس از 300 سالی حمله عرب‌ها در ماورالنهر و خراسان بود که سال 819 میلادی تأسیس شد و تا سال 999 دوام کرد. بینندگان عزیز، در این باره اگر شما فکر و نظری دارید لطفاً به ما نویسید. حکومت تاجیکستان قریب 135 میلیون سامانی قرض دو شرکت زیرتابع خدمات علاقه را از انداز بخشیده است. خدمات علاقه را بیک صبور خدای پرزیدنت امامعلی رحمان رهبری میکند. برخی کارمندان ساحه علاقه میگویند چنین امتیازها باید برای همه باشد، نه تنها شرکت های بیک صبور. همکارم مولا رجب یوسفی این موضوع را آموخته در استودیو با ماست. مولا رجب سلام، لطفاً درباره این قرار حکومت برایمان تفصیلات دهید.
سلام مومن، سلام بینندگان عزیز. در قرار حکومت آمده است که 97.4 میلیون سومانی قرض تاجیک تلکام و 37.4 میلیون سومانی قرض مرکز الکترومگنیتی به اعتماد اعتراف گردیده از حساب برآورده شوند. این مبلغ هم مالیات و هم جریمه است که سالها باز جمع شده است. البته مقامات نگفتند که این قرض دقیقاً چند سال است که جمع شده است، ولی ما میدانیم که تا سال 2022 تنها شرکت تاجیک تلکام از انداز یا مالیات 67 میلیون سومانی قرضدار بود. در آن سال با قرار دیگری حکومت پرداخت این مبلغ را به تأخیر گذاشته بودند. حالا معلوم می شود که با وجود به قفا انداختن پرداخت این مبلغ، شرکت های زیرتابع خدمات علاقه این مبلغ را هنوز هم نسپاریدند و حکومت هم از بحر آن گذشت. مومن، نکته جالب این است که طبق اطلاع رسمی درآمد شرکت های زیرتابع خدمات علاقه در سال روان به طور چشمرس زیاد شده است. تاجیک تلکام، پشته تاجیک و دیگر ساختارهای خدمات علاقه در نیمه اول سال روان 124 میلیون سومانی درآمد گرفتند که نظر به همین دوره سال گذشته 35.5% زیاد بوده است. ولی این شرکت ها اندازی دولت را نسپاریدند و حکومت هم برایشان اخیراً سبکی داد. مولا رجب، مسئله دادن امتیاز و سبکی به شرکت ها سالهای اخیر انتقاد برخی ها را به میان آورده بود. نظرها به بخشیدن قرض های شرکت های خدمات علاقه چیست؟ برخی کارمندان ساحه مخابرات گفتند که امتیازهای کلان حکومت به شرکت‌های دولتی رقابت را در بازار خلل‌دار می‌کند. کارمند یک از شرکت‌های مخابراتی 9 سپتامبر با شرط فاش نشدن نامش به رادیو آزادی گفت دیگر شرکت‌های مخابراتی خدمت رسانه و یا طرفه‌های خود را با نظرداشت انداز به مشتریان پیشنهاد می‌کنند. این همصحبت ما گفت شرکت‌های خصوصی مالیات دولت را می‌دهند اما شرکت تاجیک تلکام نه و این حالت رقابت ناسالم را در بازار به میان می‌آورد. کارشناسان هم میگویند که دولت برای همه شرکت‌ها باید قاعده یگانه بازی را معین کند و نباید شرکت‌های علاهیده از امتیازهای اندازی برخوردار گشته دیگران زیر بار انداز قامت خم بکنند. تشکر مولا رجب. خدمات علاقه را از سال 2011 به این طرف بیگ صبور رهبری میکند. این منصبدار را برای گرانی نرخ اینترنت، پس شدن صفت علاقه و خانه فروشی تنقید میکنند. سلام، اگر خط و خبر میخواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش ها و تحلیل ها. چی میگذرد و چرا؟ دانستن فهمیدن است. ضمیمه یا اپ ما را بگیرید. یک پهلوانی تاجیک را که قرار بود در مسابقه بین المللی اشتراک کند از روسیه بازپس گرداندند. او میگوید مدت 3 روز در فرودگاه سوچی همراه با چندی از مهاجران دیگری تاجیک در حالت ناگوار نگاه داشته شدند. رمضان جمعیف روز 8 سپتامبر به وطن برگشت. همکارم شهلای گلخواجه که سرگذشت رمضان جمعیف را در فرودگاه پیگیری کرده است، گزارش می‌دهد که او در همان وضعیت هم دلشکسته نبود و تمرینش را ادامه می‌داد. рамазон ҷумаевро ки қарор буд дар гран-при оид ба самбои ҷангӣ дар краснодари русия ширкат кунад ба ин кишвар роҳ надоданд. ӯ 3 рӯзи худро дар фурудгоҳи сочи гузаронида ба тоҷикистон бозпас фиристода шуд. ин варзишгари тоҷик қаҳрамони чандин мусобиқаи ҷудо ва самбои ҷангӣ дар тоҷикистон аст. ҳамчунин 3 маротиба дар қаҳрамониҳои краснодар оид ба самбои ҷангӣ пирӯзӣ ба даст овардааст. ӯ 4 соли охир дар Москав мезист ва 2 моҳи пеш барои иштирок дар мусобиқаи ҷумҳуриявӣ оид ба муҳорибаҳои омехта ба тоҷикистон омада буд. ба гуфтаи худаш эҳтимолан ҳангоми иқомат дар Русия кадом як қоидавайронкунии маъмурӣ боиси мамнӯъ шудани вурудаш ба ин кишвар гардидааст. рамазон ҷумаев дар суҳбат бо радиои озодӣ гуфт сабқати навбатӣ дар краснодар қарор буд аз 11 то 12 сентябр баргузор шавад. бо ҳадафи ширкат дар ин мусобиқа ӯ 5 сентябр аз тоҷикистон ба сочи парвоз кард, вале баъди тафтиш барояш гуфтанд ки ҳаққи вуруд ба русияро надорад ва аз ин кишвар ихроҷ карда мешавад. дар ҳоле ки ба гуфтаи мусоҳиби мо ӯ аз федератсияи самбои тоҷикистон ҳуҷҷат дошт, вале марзбонон ба ин санад ҳатто нигоҳ накарданд. خواب جای خوابمون هم خیلی سیتواسیمون هم خیلی در این مومنت خنکی در ایرپورت
ба нақли рамазон дар фурудгоҳи сочи ҳамроҳи ӯ боз 12 муҳоҷири тоҷик банд монда буданд. шароити нигаҳдории онҳо бад будааст. бо ин вуҷуд варзишгари тоҷик ҳатто дар толори фурудгоҳ ба тамрини худ идома медод. рамазон ҷумаевро ҳамроҳ бо 9 муҳоҷири тоҷики дигар субҳи барвақти 8 сентябр ба душанбе бозпас фиристоданд. ӯ мегӯяд вақти шиносномаро ба дасташ супориданд дар он ягон муҳри ихроҷ набуд. ҳоло ӯ тасмим дорад ба тамрини худ дар ватан идома бидиҳад. дар айни замон ҳафтаи гузашта ба як варзишгари тоҷики дигар парвоз аз Туркия барои ширкат дар чемпионати ҷаҳон оиди гӯштини тарзи юнониву румиро иҷозат надоданд. Сунат Абдуллоев мебоист ба Испания парвоз мекард, аммо муддати чанд рӯз дар фурудгоҳи Туркия нигоҳ дошта шуд. баъд аз ҳамла ба толори Крокус дар моҳи марти имсол боздоштҳои беасоси муҳоҷирон, шиканҷа ва ихроҷ аз Русия афзудааст. аз ҷумла ҳазорҳо муҳоҷири тоҷик дар фурудгоҳ ва гузаргоҳҳои заминии Русия дармонда, ба иттилои расмӣ танҳо дар 6 моҳи имсол 17 000 онҳо аз ин кишвар ронда шуданд. дар тоҷикистон талош доранд шеваи баҳогузорӣ ба таҳсили хонандагонро тағйир диҳанд. ин тағйир баҳои аз 2 то 5 ки аз замони шӯравӣ дар тоҷикистон маъмул буд аз байн мебарад ва ба ҷои он то 10 ба хонанда баҳо мегузоранд. ҳоло бештар аз 100 мактаб дар тоҷикистон ба чунин низоми баҳогузорӣ гузоштааст ва масъулин бовар доранд ки ин шева ба сифати таълиму тарбия бештар таъсиргузор аст. аксари сокинон мегӯянд ин тағйирот ҷузъӣ аст ва бояд маоши омӯзгору шеваи таълимро тағйир дод. ҳамкорам Барод Юсуфӣ ва Алишер Зарифӣ ин мавзӯъро пайгирӣ карданд. вазорати маориф ва илми тоҷикистон тасмим дорад аз низоми баҳогузории 5 ба 10 хола гузарад. ба иттилои ин ниҳод феълан дар 140 мактаби таҳсилоти миёнаи умумӣ низоми 10 холаро ба таври озмоишӣ ҷорӣ кардаанд. ин ҳама чиз дар даст муаллим аст, ҳама чиз дар даст шуъбаи маориф аст. агар таваҷҷӯҳ накунам боз нашавад ки ҳамун 5 хола барин шавад. имомназаров афзуд, феълан дар мактабҳои тоҷикистон махсусан муаллимон баҳогузории 5 холаро ба ғайривоқеӣ табдил доданд ки баҳои гузошта дониши аслии толибилмро арзёбӣ намекунад. ифодаи вожагии холгузорӣ аъло аст, олӣ аст, хубтар аст, хуб аст, ҳамун чиз дар назар доред шумо. фарзем 7 хуб аст, 6 қаноатбахш аст, 5 кофӣ аст, 4 кам аст. дар 3 нокифоя, 2 паст, 1 пастар. 8 мешавад хубтар, 9 мешавад олӣ, 10 мешавад аъло. ҳоло вазорати маориф бо ҷалби шарикони рушд аз ҷумлаи ЮНЕСКО омӯзиш ва шарҳи моҳияти низоми баҳогузории 10 холаро дар мактабҳо идома медиҳанд. вале на ҳамаи омӯзгорон аз моҳияти ин низом огаҳӣ доранд ва бештар ба низоми баҳогузории 5 хола бартарӣ медиҳанд. манам ризоам 10 бала багузорем, не ки ман нафаҳмондадиҳӣ пурра кунам ки ба ҳамаш ба ҳама талаботҳо ҳам омӯзгор ҳам хонанда тайёр бошад. волидон бовар доранд ки низоми феълии баҳогузории 5 хола дар мактабҳои таҳсилоти миёнаи умумӣ мушкилӣ надорад ва дониши воқеии хонандагонро арзёбӣ мекунад. ман намедонам, ман як набирам мехонам, чиқар ба кадом чиқира мехонам ки ба уш мехонам. босум 5 сӯста 5 нарман дакшид бад бо фтаисо кашам мешавад. пирамард майли рафтан надошт. ҳоло маълум нест ки низоми баҳогузории 10 хола то куҷо самар медиҳад. дар вазорати маориф хушбинанд ки он дар дигар кишварҳои хориҷа натиҷаи хуб додааст ва дар тоҷикистон ҳам метавонад ба рушди зеҳнии толибилмон ҷалби бештари онҳо ба корҳои амалӣ мусоидат кунад. гузариш ба низоми нави баҳогузорӣ дар ҳолест ки солҳост дар мактабҳои тоҷикистон мушкилиҳои дигаре ба монанди кам будани маоши омӯзгор, тарки кор кардани онҳо, ҷалби омӯзгорон ба корҳои дигар, дахолат ба кори мактаб ва сатҳу сифати таълим мавриди интиқод қарор мегирад. дар тоҷикистон бештар аз 4000 мактаб фаъол аст ва дар он 2 280 000 хонанда таҳсил мекунанд. خلاصه خبرهای جهان و تاجیکستان را دیدید. خبر و گزارش‌های بیشتر را در سامانه آزادی آرگ و صفحه های رادیو آزادی در فیسبوک و تلگرام، شبکه ایکس و اینستاگرام و صفحه یوتیوب و تیک تاک رادیو آزادی پیدا کنید. تا برنامه‌های دیگر، خدا نگهدار شما باد.